انت توا يا راجل، اول شيء قبل ما تكون راجل انت انسان وعندك الكرامة والاحترام الذي المفترض ان يكون لك كانسان. انت تجي نهار في السوق شرح بورقيبه، تقول باش تلبس شكيمه، معناها شكيمه نتاع بهيمه، وتربط نفسك في ال poteau نتاع الضوء في وسط شارع بورقيبة وتقول انا حر لابس شكيمه نتاع بهيمه. نقول لك لا يا سيدي، ما عندكش الحق تلبس شكيمه نتاع بهيمه، لانه هذيك تستنقص من قيمة الانسان كفرد كانسان. انه هذا اللباس ينقص من قيمة المراة، ولا يمكن لشخص، ما نقولش تقدمي، نقول على الاقل نير وديمقراطي في القرن 21 وتعامل السلطة. نعم. البعد الثالث نسيته. والبعد الثالث طبعا ان لا يمكن، هو يمكن مجابهة هذه الظاهرة بالقانون لكن مش بالعنف. لكن انا مع منع الحجاب في المؤسسات العامه، انا مع منع الحجاب في المؤسسات العامة وفي المدارس.